ഇന്നാ ലില്ലാഹി വ ഇന്നാ ഇലൈഹി റാജിഊൻ. തങ്ങളുടെ മകൻ കൂറത്തങ്ങളവറുകൾ അള്ളാഹുവിലേക്ക് യാത്രയായി വഫാത്തായ വിവരം അറിയാൻ സാധിച്ചു. അള്ളാഹു മഗ്ഫിറത്തും റഹ്മത്തും നൽകി അനുഗ്രഹിക്കുമാറാവട്ടെ. ഖബർ അള്ളാഹു സ്വർഗമാക്കി കൊടുക്കട്ടെ. അദ്ദേഹത്തെ ഞങ്ങളെയും അള്ളാഹു ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ നബിൻ്റെ കൂടെ ഒരുമിച്ച് കൂട്ടി അനുഗ്രഹിക്കുമാറാവട്ടെ. അതുകൊണ്ട് എല്ലാവരും അദ്ദേഹത്തിൻ്റെ പേരിൽ തഹ്ലീലും യാസീനും ഇഖ്ലാസും മുഹവ്വദത്തീനും ഓതി അദ്യ ചെയ്യുക. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق ومن شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. ഈ ഫാത്തിഹയും ഇഖ്ലാസും മുഹവ്വദത്തീനും മഹാനായ തങ്ങൾക്കുള്ള ഹദറത്തിലേക്ക് ഇതിൻ്റെ സവാബുകൾ അല്ലാഹു എത്തിച്ചു കൊടുക്കുമാറാവട്ടെ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീം.